Bu Tanrı'nın adıyla سلام علیکم. انصاف علی هدایت برنامه 84 مهندسی جهر رو آغاز میکنه. امروز یه مقدار فرصت بیشتر به دست اومد و حالا میخوام یه کتاب دیگر رو هم بخونم یا تلاش بکنم بخونم. این کتابایی که ما میخونیم دوستان میدونید که همشون کتاب‌های تاریخی هستند، قدیمی، دست نوشته و ترک به زبان ترکی هستند. برعکس اون چیزی که در جهان اسلام و در دیگر جهان مسیحیت و حالا بگیم جهان مسیحیت محلی فارس ها و اینها به عنوان اینکه ترک ها هیچی ندارن، به خصوص زبان ندارن و هرچی هست، حالا مثلا یک شاعری به فارسی هم شعر گفته یا فقط به فارسی شعر گفته، حالا اینا ادعا میکنن که صاحب اون مملکت و اون زبان اونها به همون صاحب شعر بوده، شاعر بوده و این یه چنین توهم عجیبی دارن. حالا ما در این سری از مهندسی جهلی که میخوایم آشکار بکنیم مهندسی جهل رو نشون میدیم که ترک ها چه در زمینه‌های بسیار گسترده و متفاوتی 10 کتاب در یک موضوع دارن. مثلا ما تا الان حداقل 4 یا 5 تا خلاصه ای از شفای ابن سینا رو به زبان ترکی اینجا معرفی کردیم که حدوداً 7-8 ساعت قبل یکی از اینها رو خدمتتون معرفی کردیم و حالا میرم یک کتاب دیگر در زمینه یک زمینه خاص رو خدمتتون معرفی بکنم. یه 7-8 ساعت قبل علم طب حاجی پاشا خلاصی از منتخبی از شفا رو در 160 صفحه به زبان ترکی معرفی کردیم و من تلاش کردم بخشی از اون رو بخونم و به نظر من خیلی ساده نوشته شده بود. علاوه بر این که خب به هر حال این واقعیت رو در نظر بگیریم که کتاب‌هایی که به زبان ترکی نوشته شده اند بسیار تخصصی هستند، چه در زمینه لغت باشه، چه در زمینه ادبیات باشه، چه در زمینه صرف و نحو زبان ترکی یا زبان‌های دیگر رو بخواد آموزش بده، ریاضیات باشه، هندسه باشه، جغرافیا باشه، طب باشه، اینها همه اینها رو ما برای همه اینها کتاب‌هایی رو معرفی کردیم. بیماری‌های انسان، بیماری‌های حیوانات، به خصوص اسب و داروهای اونها، آموزش ساخت داروها رو هم بهشون توی ویدیوها دیدیم، توی کتاب‌ها دارن آموزش میدن. حالا امروز دوباره یک کتابی در زمینه حساب الان در ردیف کار ما هست، حساب ریاضیات 184 صفحه. اینو باز بکنید ببینید که چه چیزی رو به ما میده. دوستان الان یه تعدادی از دوستان ممکنه که آنلاین از اینستاگرام ببینن و تعدادی از یوتیوب ببینن. کسایی که از یوتیوب دارن میبینن از کانال من، اونها به طور زنده دارن کتاب رو میبینن. اون چیزی رو که من میخونم یا توضیح میدم رو دوستان میتونن ببینن. در این حال یادآوری میکنم که متاسفانه بخاطر اینکه این شارژ تمام شده بوده برنامه 84 رو متاسفانه ضبط نشده. حالا من گفتم 84 رو ببینم، من 84 رو دارم اجرا میکنم به 85 رو. بعد 85 رو دارم اجرا میکنم. بیش از 100 کتاب رو در اینجا تا الان ما تلاش کردیم که بخونیم و بگیم که این کتاب در یک چنین موضوعی هستش. حالا بریم سراغ کتابی که امروز باز کردیم ببینیم چی هستش. اول مثل همیشه یه خلاصه از کتاب رو، وضعیت خود کتاب رو ببینیم. اوکی، این صفحه جلد کتاب هست. سلم آقا کمانکش. حالا این هم کلم آقا کمانکش، احتمالا این کمانکش حالا امیر
الحساب جمال کمال الحساب. پس یه دونه کتاب الان با اسم این کتاب جمال الحساب کمال الحساب هست. üsküdar'da واقع والده عتیق جامع şerifine Amir Xace'nin vazı vaqf eylediği kitaplardandır. اوراق 89 صفحه 89 صفحه و سطرها در هر صفحه 14 تا. اینم مهر واقف هستش. این انسان شریف خدا بیامرزه در این دنیای امروز ما به خصوص در آذربایجان، در ایران، ترک‌ها، در میان ترک‌ها فرقی نمی‌کنه، قشقایی باشه، ترک آذربایجان باشه، ترک قشقایی باشه، ترکمن باشه یا دیگر نقاط، یه چنین آدمی نیست که این آدم 500 سال پیش حدوداً میزیسته در استانبول اون روز میزیسته و 10 ها کتاب رو داده، نسخه برداری کردن یا خریده. بسیار گران بوده. این کار که مثلا الان بخواید یه آپارتمان بخرید در تبریز، در حال یه محلی معمولی، نه خیلی اعیان نه خیلی پایین، بخواید یه آپارتمان بخرید، قیمت کتاب در 500 سال پیش یه چنین قیمتی بوده. حالا تا الان من فکر کنم از این آدم حداقل 50 تا ما کتاب رو دیدیم. البته انسان‌هایی هستن که در آذربایجان، در ترکمن‌صحرا، در جاهای دیگر ترک‌هایی هستن که وقف‌های بسیار بزرگی میکنن، مدرسه میسازن، بیمارستان میسازن، ولی نمیدونم چرا برای کار فکری و کتاب کاری نمیکنن. به خصوص کتاب‌هایی که امروزه بسیاری از نویسندگان ما، نسخه برداران ما، مصححان نسخه های قدیمی هستن که نیاز به حمایت مالی دارن که از طریق حمایت اونها بتونن این کتاب‌ها رو بشینن روی موضوع کتاب‌ها کار بکنن و اینها رو به چاپ بدن. و به عنوان باقیات صالحات که مثلا امروز ما می‌بینیم این جناب خدا رحمت بکنه، خدا بیامرزتش، این اسکداری کمان امیر خواجه اسکداری 500 سال بعد این کتاب‌ها شما هنوز داریم میخونید، باقیات صالحات هنوز دوام داره، در حالی که ممکنه یه مدرسه 50 سال دیگه محو بشه بره یا اصلا برخلاف اون واقف بتونن ازش کار بکشن. یعنی ممکنه دولت بیاد بگه من امروز میخوام مدرسه ها رو مثلا تبدیل بکنم به نظامی، هر مراکز نظامی. یه چنین چیزی وجود داره. خب اسم کتاب رو الان داریم میبینیم، بعد بریم صفحه های بعدی ببینیم که کتاب چه وضعی داره. فکر میکنم کتاب از اینجا شروع میشه. این اولش یه چیزایی هستش ولی از اینجا شروع میشه. اینجا حروف ابجد رو به چیز نوشته، با اعداد مقایسه کرده. یعنی این اعداد رو بدونیم میتونیم مثلا بعضی چیزها رو کاملا بفهمیم. کتاب از اینجا شروع میشه. خط بسیار زیبایی داره که ممکنه برای من سخت باشه خوندن در این حال که فاصله کلمه ها هم یه مقداری بهتر هست، اما به نظرم این نوع خط یه مقدار ممکنه که برای من دشوار باشه. اینجا بزرگتر بود خط ها، به نظرم اینجا یه ذره باز هم کوچکتر شد و ما اینجا میبینیم که با یه خط قرمزی که من نتونستم حتی بخونم، رساله چی مختص فی تحیا لطایف مستکا. خیلی فکر کنم یه مقدار مشکل خواهد بود. این کتاب در زمینه ریاضیات است. در این حال من قبلا یه کتاب‌های شبیه این رو دوباره در ریاضیات و احتمالاً از همین واقف هم تلاش کردم بخونم. این کتاب 184 صفحه است که در PDF 92 صفحه دیده میشه. ما با جدول‌هایی هم روبرو هستیم، با رنگ قرمز محاسبات ریاضی رو انجام داده یا سرفصل‌ها رو نشان گرفته. مثلا ما قبلا عرض کردم اینجا انواع جدول ضرب و جدول‌های حساب و اینها رو که من نمیدونم چی هست در اون زمان آموزش میدادند. الان در مدارس فقط برای یه سری سازیه. مدارس امروزی دوستان، مدارس و دانشگاه‌های امروزی سری سازیه.
مثل کارخونه نوشابه سازی، ماشین سازی، هر چیزی که هستش، کنسرو و کمپوت و نمیدونم کارتون سازی و اینها. آدم هم در سیستم های دولتی امروز به منزله کالا دیده میشه که بر حسب نیاز بازار طراحی و ساخته میشه. یعنی امروز به کارگر نیاز داره، میاد کارگر میسازه، فردا مهندس لازم داره، پس فردا دکتر نیاز داره، اون یکی روز نمیدونم یه چیزی وکیل نیاز داره، سرباز نیاز داره. اینها رو دولت میسازه و به هر حال برنامه میذاره روی اینها و اینها رو مهندسی میکنه جامعه رو، انسان‌ها رو، خواستهای انسان‌ها رو، و انسان‌ها دنبال رفاه هستن. هر جا که فکر میکنن حالا این رشته الان رفاه داره، دولت اونجا یه امکاناتی برای اون رشته ایجاد میکنه، همه میخوان برن. یک زمانی همانفر میخواستن بشن، یک زمانی خلبان میخواستن بشن، یک زمانی دکتر، مهندس، وکیل، روانشناس، اینجور چیزا میخواستن بشن و اینها گذرا هست متاسفانه. و ما تو این جامعه اینجوری مهندسی میشیم. این تنها در زمینه شغلی نیست، در زمینه همه چیز هستش. در زمینه آموزش هم همین کارو میکنه. وقتی به مدرسه 16 میلیون، 18 میلیون، 20 میلیون دانش آموز رو میبره به مدرسه، همه باید یه چیز مشخص رو یاد بگیرن که دولت میخواد. دولت برای یه منظوری هم میخواد. در نتیجه همه به یک فرم آموزش میبینن، در حالی که تو این کتاب ما مثلا جدول ضرب رو، حالا در کتاب‌های قبلی نمیدونم در این هم خواهیم دید یا نه، انواع جدول ضرب هستش، انواع جدول‌های مختلف برای محاسبات هستش که ما در نمیدونم، حالا ممکنه که در دانشگاه‌ها در دوره فوق نمیدونم، شاید هم ریاضی، دانشگاه‌های ریاضی چی اینها رو بحث بکنن، ولی واقعا فکر نمی‌کنم و این رو هم باید بدونیم که در گذشته وقتی ریاضیات رو درس میدن 12 سال یا 18 سال صرف عمر انسان ها صرف آموزش مثلا بشن متخصص ریاضی نمیشد. آدم میومد الفبا رو که یاد میگرفت میرفت ریاضیات رو شروع میکرد، مثلا ریاضیات رو یاد میگرفت یا هر چیزی رو که میخواست اون رشته رو یاد میگرفت و تمامی جنبه های اون رو یاد میگرفت که بتونه خودی در اون جامعه عرض اندام بکنه و نشون بده خودش. خب این کتاب رو داریم میبینیم. این به نظرم حالا نسبت به اون کتابای قبلی محاسبات ریاضی کمتری داره و جدول‌های کمتری داره. حاشیه هم اینجا دیدیم که حاشیه‌هایی هم برای این کتاب نوشته شده. این صدا خیلی بلند هست. حالا اینجا ظاهراً که مقدار از این رو میخونیم ببینیم که چی هست. کتاب بهتر مونده، یعنی این واقف عزیز این کتاب خونه رو به این کتاب خونه داده، به این کتاب خونه این کتاب رو بهتر نگه داشته. اگه ببینید تقریباً جایی که بشه گفت کتاب از بین رفته خیلی نیست. یه این ور اون ور ممکنه یه لکی افتاده باشه و اینها، یا اینجا وسط می‌بینیم که یه شیرازه کتابی اتفاقی براش افتاده، اما صفحه ها خیلی خوب مونده. مثلا اینجا دیدیم که اینجا یه چیزی افتاده، حالا این رنگ رفته یا به هم خورده، اینجا دوباره همچنین، ولی اینها دیگه ارزش این کتاب رو شاید هم بیشتر میکنه که کمتر نمیکنه. حالا ببینیم اینجا این جمال چی گفته. جمال الحساب من الارقام. اصل کتاب احتمالاً اسمش این باشه، حالا ببینیم چی میشه. گفته که 200، حالا من اینجا نمیدونم قیمت 200 چیه 200 اینو نمیدونم. اشکال پول یا حالا اینجا یه چیزی هستش 200 دوباره چی هست نمیتونم بخونم. اینجا 200 هست، اشکال بل احتمالاً باشه. بل پول حالت بول شده، پول بل وقت یعنی تقسیم. اینجا مثلا 1 تقسیم بر بل 1
1'i böl 125'e. 1'i 125'e böl. 2'ni 150'ye böl. 3'ü 375'e böl. İna bölək. 4 500'e böl. 5'i 625'e böl. Ya məsələn 6'ni 750'ye böl. 7'ni 875'e böl. 8'i 1000'e böl. Məsələn bir bölün müşkili ki çox üzrəm. Məsələn bir bölük müşkili ki 125'dür. Bir bölün şekli ki 125'dür. Təriq-i istixrac odur ki 8 böl bırakçədir. 8 böl ya 8 pul bir akçədir. Əgər ilə pul baxın bəqiyə bölə. 8 pul. Pul در ترکیه پول پارا. وقتی اینجوری گفته بشه پول پارا منظورش تمره. بازم حکمه پول داشته در گذشته و پارا الان به پول گفته میشه، ولی اینجا پول دوباره به مفهوم پولی که امروزه در ایران هم گفته میشه. استخراج odur ki 8 pul bir akçedir. 8 تا پول برابر مثل یه akçe هست. یعنی پول واحد ریزی بوده. یازوق زاغ جانبینه. حالا زاغ نمیدونم این بالا میشه پایین میشه. مثلا اینجا گفته که چی گفت 125 دور 125 اینجاست. مثلا 8 pul bir akçedir. Yazıp zağ canibine bir sıfır yazıp ziyade ola. حالا اینجا باید یک صفر اضافه بکنیم برای حالا زاغ احتمالاً سمت جلوش باشه، یعنی سمت راست عدد باشه. اولا اون شکلی olur یعنی میشه مثلا 10 به جای یک میشه 10. اون شکلی olur 8 pul ki bir akçe olur آنه قسمت eliyip حالا میشه اون رو تقسیم کرد. باقی فلان کی شکل نه یک دخیل یک صفر زیاده eliyip باقی فلان هر بار که اون یک بیاد دوباره یک صفر اضافه میکنه تا بتونه. حالا اینجا کرات حروف ابجد. اینجا حروف ابجد رو ما میبینیم. واو 66. حالا من نمیدونم این دو تا 6 به خاطر دو تا واو هست یا واو خودش 66 نمیدونم. این احتمال میدم لو باشه. الف واو 36 نوشته. احتمال میدم که نمیدونم یعنی چی. واو نون 76 هستش. م به 42 هستش. و ه 86. همینجوری این عددها رو مشخص کرده تا اینجا. حالا اینجا خود کتاب شروع میشه که احتمالاً اینجا آسیب دیده، آب ریخته شده و بسم الله الرحمن الرحیم رو پاک کردن یا پاک شده. الحمدلله الذی قمرینا چی حالا اینجا دیگه بازم نمیتونم بخونم. نعمه لسان العلم و القلم اللسان کما عجز عن حد کره بیان رقم و رقم البیان و الصلاة علی جامع قوانین بالعمل و النال بالثوابها و واضع موازین بلا و اول. و حالا اینجا میبینی که در خوندن این خط یه مقدار زیادی
10 سطح از این رو زور بزنم بخونم، یواش یواش چشمم و مغزم به این نوع حرکت قلم بر روی کاغذ و ترسیم و آموزش ببینه تا بتونه این رو بخونه. مثل یک زبان جدید در اصل، هر خط جدیدی یک زبان جدیدی، یک هویت جدیدیه که باید اون رو شناخت. شما نمیتونید و من نمیتونم با یک زبان استاندارد مثل حروف چاپی که در ایران کتاب‌های فارسی رو یا دیگر کتاب رو چاپ میکنن، مثلا نمیتونیم دیگر حروف رو خیلی راحت بخونیم، برای که چشم ما عادت کرده به دیدن حروف استاندارد. ولی اگه یه حرفی مثل اینجا که دست نویس میشه، اون استاندارد دیگه نیست. چشم ما و عقل ما بالاخون میشه، یعنی نمیتونه تصمیم بگیره که این چی هست. موازین حالا بلاد و آل و تراب حساب ها محمد مصطفی و علیه السلام احتمالا این باشه و علا جمیع آله الابرار. حالا اینجا میتونم این الابرار رو بخونم، متوجه میشیم که این مثلا مثل ده هست، آلهی مثل ده هست ولی دال نیست، این he هست. الابرار اینجا همین شکل میبینیم و جملته صحابه الاخبار الذين صلح بلقائهم کسر بال حالا لولی نحی. ببینید اینجا مثلا لولی رو اگه بخوام بخونیم این مثل الف هستش، ولی خب لولی نحی و جبر انا بلتهم یا اطابلتهم خلل خطای النفس و الهوا و الا تفاریق فرج المؤمنین الموقنین من خبر و اهل السماوات و امیر الارضین ما قسمت. حالا اون ریاضیات رو اینجا داره بازی میکنه، همون چیزایی که در آموزش در رشته ریاضی هست، از اسامی اونها استفاده کرده برای درود فرستادن، سلام و صلوات برای پیغمبر و صلحا و اینجور کسا. بالارضین احتمالا باشه. ما قسم تصنیف مراتب در عدولی و رسم و تعلیف روایت الفراعنه و یا التوفیق. حالا از اینجا بگذاریم، این از این برسیم به بعد، ببینیم از بعد به بعد رو میتونیم بخونیم. بعد از نثار و حمد و ثنا. نثار اینجا حمد احتمالاً هسته، نثار و ثنا و ایثار از و شکر و به ما رسالنی و دعا، شکر و دعا بو رساله فرخ فزانون محرری و بو عجاله. بذارید یه ذره کوچیک بکنیم، احتمالاً این بهتر دیده بشه. بو عجاله ترخ نوانون مگرری بنده بی وستگاه نسو و بندگی جزلنن عبدالاسلح شعنه و سانه اما شعنه دیردم که روز پتو نمیتونه بخونم جزلن عبدالصالح لشعنه و سانه اما شعنه
سینه آتش طلبی لمشتعل بلند تو حدیثه مبتدع اردم چی صدر کائنات و مفخر موجودات علیه افضل الصلوات و اکمل تحیات لفظ درربار گوهر نثارنده منشولی buyurmuş ki حاسبو حالا دارم اول تو ذهنم خوندم حدیث رو حاسبو قبل ان تحاسبو حالا یعنی اعمالون حساب eden hesap olunen yani amalın hesap eden hesap oluner. حالا اینجا دوباره اول چون bu معناسی bu حدیث احتمالا باشه نمیدونم bu خبرون معناسی و bu که هم بازم این همون حرف کلمه به این شکلی بشته ولی محواسی دل شکسته خاطر خسته نه این خط رو نمیتونم بخونم دوستان هم برم یه صفحه دیگر رو ببینم آیا میشه مثلا صفحه 20 کتاب رو باز بکنیم ببینیم میتونیم این رو بخونیم. خب 30 شد به جای 20. مخصوصا تحتینه رقم edip 5. خانیه واقع olan neferleri maksumda tefrik elesen birin suret taksim. حالا اینجا دوباره اومده تقسیم کرده. این کتاب رو همینجا میبندیم برای اینکه سواد من نرسید این رو بخونم خطش میشه خوند. من باید این کتاب رو یک روزی یکی دو روز وقت بذارم خودم به تنهایی بخونم برای اینکه این خط رو من باهاش یکی دو تا کتاب دیدم باید این خط رو باهاش آشنا بشم بتونم این خط رو بخونم وگرنه چه ارزشی داره وقتی که این کتاب بزرگی هست و من نمیتونم خانه صحاح بیچون سقر زاید و از اولوندی بیرین صورت بهش حالا این چی هست اینا خیلی تخصصی شده. خب یه کتاب دیگه باز بکنیم. این کتاب خیلی برای من علم و جهل رو فکر کنم قبل این کتاب در این زمینه خوندیم. این دوباره فیزیک کتاب رو ببینیم دوستان. ببینید این فیزیک کتاب هست. گفته که این کتاب علم و جهل نام داره در 72 صفحه و اینجا در 36 صفحه PDF خواهیم کنیم. حالت شعر داره. این چیزی که من میبینم حالت شعر داره. حالا کلمات خیلی به هم نزدیکه. سطرها فاصلش از هم بهتر نسبت به ولی حالا این هم جزو اون چیزی که کتابایی که خوندنش سخته برای که کلمات خیلی تو دل هم رفتن و بازی میکنن در نتیجه خوندن این هم احتمالاً سخت خواهد بود. هر از گاهی هم میبینیم یه حاشیه نویسی با خط قرمز انجام گرفته که حالا تمثیل اهل دنیا با حدث سفر. مطلب ذکر موت. مطلب در تصرف. شعرها رو مطلب در فقر طلب علم.
دوباره فکر کنم که اینم از همون وقف‌های جناب امیر خواجه او حقیر و فقیر و پرتقصیر از سید عبدالله. حالا این الف ها اضافه است، نگاه کنید، سید عبدالله، نه عبدالله الف داره نه سید الف داره، ولی این برای حالا خوشخطی احتمالا نوشته سید عبدالله القادر المعروف به امیر خواجه کمانکش الاسکندری. کتاب مستطابی ممنوع شدن اخراج دو اسکندارده واقع والده عتیق جامع شریفه شون شرط لمخبی لدوم که هر که به اقتضای درسه رهن کوب و یا خود کفیل میلی ایله ورلوب تا حاجتی تمامولون جه افسدو نشان چون کاغاز bükmeye ve cildin sökmeye ve uşak eline vermeye ve tebdil takdir etmeye eğer şartlardan birinin halafi zuhur ederse tezmin oluna. فمن بدل بعد ما سمعه فإنما اسمه على الذين يبدلون نظم کریمی فهو. حالا اینجا دوباره سنجه اسم قولی، حالا دوباره یه الف هم اینجا گذاشته، این مهر واقف هستش. یه ستاره هم اینجا ستاره نیست، این یه زرزل و برمی خط هست میشه. این کتاب گفته که 35 صفحه هست و در هر صفحه 15 تا سطر داره، ولی به نظر من زیاد میاد. حالا 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 51 52 53 54 55 56 57 58 59 60 61 62 63 64 65 66 67 68 69 70 71 72 73 74 75 76 77 78 79 80 81 82 83 84 85 86 87 88 89 90 91 92 93 94 95 96 97 98 99 100 101 102 103 104 105 106 107 108 109 110 111 112 113 114 115 116 117 118 119 120 121 122 123 124 125 126 127 128 129 130 131 132 133 134 135 136 137 138 139 140 141 142 143 144 145 146 147 148 149 150 151 152 153 154 155 156 157 158 159 160 161
نه فلک و چار عناصر تمام، نه فلک و چار عناصر تمام، علم محبت لقلوب در نظام، علم محبت لقلوب در نظام، گفت چشانیدن گنج امید، مخزن اسرار خدایه کلید، صندخی بود بول منزل علم و اصول، ایلیکل علم حواسون زبون، گوشه نشینان زوایای دل، سانه بو رسمت یلر متصل، سانه بو رسمت یلر، سانه اینجا به سنه، سانه بو رسمت یلر متصل، خازن جنتیلی وحدت بودو، مخزن اسرار محبت بودو، هر دمون علم لآزاد دل، ایچین زهاندان دخی اول ساده دل، علم پسندان حقیقت شناس، علم پسندان حقیقت شناس، علم دیلر بنده امید و هراس، درد و بلا ذوق و صفا و سرور، دیلرینه فرجه قلمز خطور، دیلرینه فرجه قلمز خطور. اوکی درست بخونید دوباره. درد و بلا و صفا و سرور، دیلرینه ذره قلمز خطور، هر بریسی الفت ادب علم لر، صبح و مسا صحبت ادب علم لر، bir nefes azade degül ilmiden, sineleri sade degül ilmiden, rehguzer ilmidir ol menzile ya ol menzile, rehguzer ilmidir ol menzile, kandan ire ahl fena menzile, ilmidir ol مزه آموزگزار، من نیزه علم دروغ، نیزه آموزگزار، آهن و لور سکته ادر سانه کار، علم دروغ نیزه آموزگزار، آهن و لور سکته ادر سانه کار، سانه اینجا دوباره
علمدür ol نافی آهو جان اولد مشاق دله انبرفشان علمدür باده هر هوشمند ساغر آندوکچه olur بهره‌مند علمدür باده زهراب رنگ علمدürر باده زهراب رنگ زهر sönür şişesini دیده تنگ لیک نه زهر ol sana تریاک olur لیک نه زهر ol sana تریاک olur لوح درون آنیده پاک olur علمدürر ol zi kamil olur علمدürر oluz kamil olur قلب زنان etmez ana اعتبار لیک نه زهر ol sana تریاک olur لوح درون آنیده پاک olur علمدürر یا علمدür ol olun kamil ayar olunuz kamil ayar حالا درسته علمدürür olunuz kamil ayar قلب زنان etmez ana اعتبار لیک həqiqətdə olan cövhəri almaq üçün can verər ol gövhəri لیک həqiqətdə olan cövhəri almaq üçün can verər ol gövhəri طالب حق اولنه اهل صفا منزله علم olur رهنما شل ki غم علم ile ah eylemez şul ki غم علم ile ah eylemez mürşid pak anə nigah eylemez böyle beyan eyledi bir اهل درد کلمشدو راه سیاحته فرد گشت و گذار eylerdim eydem mübdem dem به dem گشت و گذار eylerdim dem به dem bastım اقلیم عراقه قدم bastım اقلیم عراقه قدم gördüm odem bir شه تخت کمال فیض رساننده ارباب حال ترمز در اول جوهر تابدار ترمز در اول جوهر حالا اینجا ترمز به معنی چی هست واقعا نمیدونم ترمز در اول جوهر تابدار بحر صفت نیجه جواهر نثار بحر صفت نچه جواهر نثار ساده نظر bildi zemirim haman ساده نظر bildi نظر zemirim haman eylədi dəvət bəni ol noktadan dedi nədir böyle perişanlığın dedi nədir böyle perişanlığın badi dərdə dəyi panlığın dərdə puyanlığın dedim ana mətləb canım həmən və həmin dedim ana mətləb canım həmin elm xudavənd zaman و زمین istədiyim eyliyə kamil bəni mənzil məqsudimə vasil bəni dedi غم eləmə yandı ki hiç dedi غم eləmə yandı kimi heç yaş ilə qanə boyandı kimi heç yani belaxurdə olub صبح شام gördü mi canın غم əməli tamam gördü mi canın غم əməli tamam gördü mü canın غم علمی تمام
میشه یه اسمی ازش در بیاریم اینجا. oldu ise elm ile köklün melun tayi maksude bulursan usul elmi dürer vasıte vesl yar elmidir vasıte vesl yar isterik elm ile ol dilfikar anküçünün firqi əhl-i nəzər badiye ilmə qılırlar səfər badiye ilmə qılırlar səfər əhl-i səfa elmidir ab-i həyat əhl-i səfa elmidir ab-i həyat mayi can bəxş tən-i kainat iki cahan itirət dələrsən fəla iki cahan itirət dilərsən fəla eyler isen arzuy inşirah damen dünyadan alın çekeman damen dünyadan alın çekeman guşe ilm içre varu tut mekan guşe ilm içre varu tut mekan qılmaq üçün fəhm rumuz nəxoft olmaq üçün qonçə dil noşikoft sinki it məxzən əsrar ilm sineni حالا اونجا سینکی خوندم اون کن نون خونده میشه sineni it məxzən əsrar ilm canini qıl bülbül gülzar elm şu kim sinesin atmaz məhəl kavuxun eyni olur bil əzəl این چی بود اینجا رو دیگه نفهمیدم kavuxun kavu xərün ehtimalə qavu xərün elm şu kim sinesin etmez məhəl qavu xərün اینی olur بل ازل اگر این جالبه این خیلی مفهوم عجیبیه میگه که سینه‌ایت مخزن اسرار علم این سینه رو مخزن اسرار علم بکن جانی گل بلبل گلزار علم جانت رو بلبل گلزار علم بکن علم شکم سینه‌سن اتمز محل کسی که سینش محل علم قرار نگیره قاو و خرون عین قاو و خر هست اولور بل ازل حتی ازل هم میشه پایین تر هست قاو و خر هم میشه حالا اینجا اون که قاو و خره نیستش اولمز سن علم حقیقی بند رسم مجازیده وار اول بهرمند علم مجازید دیلر یک سره کسب حقیقیه olur گنتره گنتار حالا در قدیم الان نمیدونم هست یا نه فکر کنم گنتاره دیگه حالا این یه دستگاهی بود که وقتی میخواستن خرید فروش بکنن میوه اینا رو مثلا چند تا جعبه رو میذاشتن روش وزن میکردن این اسمش قنطاره فکر میکنم حالا این قنطر همونه ایلین او قنطریه رهگذر علم حقیقیدن اولور بهره‌ور قادری سن علم ile ol مایه‌دار علم مجازیده اولور سن نوار علم مجازیده اولور سن نوار بدرقه علم دن اقتدا بدرقه علم ادن اقتدا آخر اولور واصل وصل خدا kim ki düşer ilm ile bahri gama ilm غمün vermez iki aleme حالا ببینید شیرینی علم رو هم اینجا داره کاش که بشه در مورد این چیز حرف بزنه alsa اگر عالمه جانون ورر alsa اگر عالمه جانون ورر
دل نظرن نقد روانون برر مهنت دانایی هم آغوش در مهنت دانایی هم آغوش در لذت دنیایی فراموش در هجرت شب جور جفا جو علور جور جفا جو علور کندوی گر علم رضا جو علur. Böyle gerek ilmi bulan dastras. Böyle gerek ilmi bulan dastras. Yoksa cihan içre nice bulhavas. Mahzen esrar muhabbet geçer. Matlay envar saadet geçer. İlm havasında ilm havasında örür neçellaf örür örmek بافتن علم havasında örür neçellaf leyl degel ayine gelbi saf leyke degül ayine gelbi saf kendi havasında olur sufuşan رهزن امرine uymaz mudam rehberinin emrine uymaz mudam tağyir nasihat ona kar eylemez تیر nasihat ona kar eylemez canini danaya nisar eylemez mehnet hicrani kılar ihtiyar rehberine canini kılmaz nisar çünkü o İsa nefes o خوشنهاد etti bu uslubiyle beste murad caniden olup emrine ferman pezir ilm غمین dilde kılıp cagir عرصه اندویمه güzer eyledim ilmi deryasına sefer eyledim şahidi külgün ruh ilmi mecaz kıldı durguda ben terk taz benim tork taz şahidi külgün ruh ilmi mecaz kıldı durguda دوغده یه رو اول داره درونمده اوکی شاهد گلگون رخ علم مجاز گلده درونمده benim ترکتاز اشک دور افشانمی سیل eyledim اشک دور افشانمی سیل eyledim عاشق شیدا اline میل eyledim علم ile bu dile namrad metlebini etti ricaden ziyad etti beni rehber ilm guzin etti beni rehber ilm güzin vasıl sermenzil hakkul yakin bildim ani ilm imiş ancak hemen bildim ani ilm imiş ancak hemen نقد روان بخش زمین و زمان علم در باب دلت جان فضا دولت دارینه olur رهنما پیشه دلن علمی سرافراز olur اهل صفا علم ile ممتاز olur باده فروشان شراب الست حلقه به گوشان حقایق پرست هجل نشینان معارف نشان نکته گزینان جواهر فشان مشعل سوزان سرای خمول شعله فروزان چراغ قبول جمله علوم علم ile sermayedar eylediler ilmi yolun ihtiyar ilmi kilittir ümiddir ilmi kilittir ümiddir gufl-i kişanide tevhiddir agil sen ilme düşen düş himmet et ağıl sen ilme duruş himmet
همتت. حالا درش علمت درش همتت. درشمق دوستان سماجت کردن، سرسختی کردن. عاقلسن علمت درش همتت. درشمق انگار مثلا یه سنگی از کوه داره میاد پایین، میخواد حرکت بکنه بره پایین، ولی شما جلوش خیلی زور میزنید که نذارید بره پایین. این درشماقه. درشماق حتی در مقابل یک زوری که بسیار بزرگتر از توانایی شما ایستادن و مقاومت کردن. درش. عاقل سن علمت درش همت صبر و تحمل روشن عادتت. رحم صبر و تحمل روشن عادتت. امدی درش علم اینا دیلمه. امدی درش علم اینا دیلمه. اینا در مقابل درشمکه. اینا لجاجت چیز احمقانه. امدی درش علم اینا دیلمه. دشمنینی جز جره شاد دیلمه. علمیده bir مرد cevahir fişan, açdı sedef gibi dehanun heman. Elmide bir مرد cevahir fişan, açdı sedef gibi dehanun heman. فاده علمی شمار ایلدی، جوهر عرفانی نثار ایلدی. علم اتکن sen گم elden heman. علم اتکن sen گم elden heman. علمی بلایه سپر et her zaman. خیلی علمدür کوی مراد دلیل. علم دونر رهنمای سبیل اون هدفی که باید بزنید. اون سبیله در اینجا سیبیل میگفتن، سیبل البته میگفتن سبیل این راه و هدف. سبیل راه و هدف. علم دونر شوی مراد دلیل. علم دونر راهنمای سبیل. علم دورر مایه نقد حیات. سایه برر بند بلادن نجات. بند بلادن نجات. ببخشید فکر کنم غلط خوندم. علم دورر مایه نقد حیات. سانه ورور بند بلادن نجات. سانه علم دورر قıl نظر انقیاد. علم دورر قıl نظر انقیاد. آینه چهره نمای مراد. ناظرden kendin ol ayiniye. Nazireden kendine ol ayiniye. Şahid maksudi çeker sineye. Qurb Xuda ilm ile tahsil olur. Naqis olan ilm ile tekmil olur. Ta'mi gelir gerçi müşkül numa. Ta'mi gelir gerçi çi müşkül numa. Leyke o olur neçe belaya deva. Zahir olur evveli mehnet gibi. Zahir olur evveli mehnet gibi. Telh gelir bendun esmet gibi. Elmi durer bais zevk و صفا. sen dahi ol ilme tahammül nema. Elmi cemil içre olan takbaz. İki cihan içre olur serfraz. Elmi durer fatih gence amel. Amel در اینجا به معنی آرزو. الف و میم. علم durer fatih gence amel. علم ile ایرر دامن مقصود ایرر رسیدن. ارمک رسیدن، دست یازیدن. علم ile ایرر دامن مقصود فایده علمی bilen اهل دل درد و غم صابر olur متصل. علم durer زینت رخسار
نهار دین، روشنی دیده عین الیقین، ماشطه روی عروس مقال. ماشطه، حالا این من لغت چیز در زبان فارسی و تو ماشطه در ترکی ماشطه میگفتن، یعنی کسی که عروس رو، زنها رو بزک میکرد، موهاشون رو میچید و اینا آرایش میکرد، اسم ماشطه، اگر اشتباه تلفظ نکنم همین، با دست داد ماشطه روی عروس مقال، چهره نگارنده رخسار خال. حالا ماشطه چیکار میکنه؟ میاد عروس رو صورتش رو کار میکنه دیگه، اونجاهایی که دیده میشه مثل قدیم ها دستش رو، احتمالا پاهاش رو و موهاش رو کار میکردن، لباسش رو کار میکردن. ماشطه روی عروس مقال هم سخن، روی سخن رو، علم سخن دیگه، روی این ماشطه عروس روی سخن رو میخواد بزک بکنه. چهره نگارنده رخسار خال هم این الفبایی که مینویسیم مثلا، چهره نگارنده، این صورت رو ما مینویسیم در علم، اونو میگه. اون کسی که مینویسه علمه داره در اصل مشاطگی میکنه. بله، مشاطه در فارسی گفتیم ماشطه. علم لدن رهبر راه خدا، اینجا خدا به معنی خدا نیست، به باهه دو چشم هدایت به مفهوم راه. علم لدن رهبر راه خدا، موجب تحصیل رضای خدا. پیشه سنی علم ادن ارباب راز. پیشه اینجا به معنی شغل، پیشه سنی، پیشه رفته به زبان فارسی شده چی؟ پیشی گرفتن. پیشه هم به کار برده میشه. پیشه سنی پشه، در زبان ترکی پشه، پیشین پشن. پیشه سنی علم ادن ارباب راز، ایچی جهان ایتره بلور امتیاز. بونده بلور علمیله احترام. بونده در این دنیا، بونده بلور علمیله احترام. آنده اولور در دنیای دیگر داخل دار و سلام. علمیله تقوایی جزد سن همین، علمیله تقوایی جزد سن همین. ازلفت الجنة للمتقین، ازلفت الجنة للمتقین. اینجاش رفت به عربی. حالا از اینجا میگه که مطلب دم جهل یا ضم جهل، ببخشید مطلب با قرمز نوشته. از اینجا تا اینجا در رابطه به علم و در دنیا چی کار میکنه، در آخرت چی کار میکنه، باید براش صبر کرد برای علم، اما میوهش خوبه و اینها. و آخرش هم گفتش که کسی که عالمه از طریق علم به تقوا میرسه. ببینید تقوادار به علم نمیرسه، علم است که به تقوا میرسه. این نگاه ترکی هستش به علم. مطلب ضم جهل، ببینیم در مورد جهل چی میخواد بگه. پیشک جهل ایلر ایسک هر زمان، پیشک جهل ایلر ایسک هر زمان. لعنت در سانه خدای جهان سنه، لعنت در سانه خدای جهان. همده مولوب جهل لیل و نهار، خلق جهان ایچره بولان اشتهار. بونده گمن کندسونه آبرو، بونده گمن، گمن یعنی گمز، که بونده گمز، گویماز. بونده گمز کندسونه آبرو، آب رو، این آب که الان در فارسی است اون رو
با رو کنار هم نوشته، آب رو میخواد بگه، اما این آب رو آب و رو هست. بوندل گمز کندوسونه آب رو آخر خود نلسه اگر آخر خود نلسه گرک آنمه گو آخر خود نلسه گرک آنمه یعنی احترام نکن. گو، اینجا گو چند تا معنی میتونه داشته باشه، حالا ببینیم چی هست، ولی یعنی سطرهای بعدی، بیتهای بعدی اینو باز خواهد کرد. اما اینجا گو میتونه به معنی گاچماخ، گاچماخ، احتمالاً نمیدونم حالا گو انگلیسی هم از اینجا گرفته شده باشه یا نه، اینو نمیدونم. گو در این حال صدا هست، صدا. همدم جهل اتم دلا جاننی، همدم جهل اتم دلا جاننی صافلر سک دینینی ایمانی، صافلر سک دینینی ایمانی. اگه بخوای دین ایمانت رو نگه داری، تنت رو و جان درونت رو، روحت رو همدم و معنوس جهل نکن. همدم جهل اتم دلا جاننی صافلر سن دینینی ایماننی، جهل درر دینینی سنت الین، جهل درر دینینی سنت الین، سنت الین، علم در ایماننی درست الین، علم درر مایه فوز و نجات. فوز و نجات هر دوتا فکر کنم عربیه. فوز یه مقدار از نجات فرق داره، به معنی فکر کنم یک نوع افتخار، یک چیزی به دست آوردن. علم در مایه فوز و نجات، علم درر مایه فوز و نجات، علم درر احسن جمله صفات، علم درر لازمه انبیا، علم درر قائله اصفیا، شلچ سنا علم علور رهنما، شلچ سنا علم علور رهنما، مال دیل گل آنا جانون فدا، مال دیل گل آنا جانون فدا. مال چه ارزشی داره، پول و ثروت چه ارزشی داره، جانت رو فدای علم بکن. حالا اینجا یک کلمه نوشته که ظاهراً پاک هم شده یه بار. گوپینی جرجک آیانın نام، نه گوپینی جهلün آیان نیک نام، oldu gamudin milelde haram. Gupni jur jahlun aya nişnam, oldu gamudin gamu qaim, oldu gamudin millede haram. Milelde haram ihtimalen. Şülki olur جهل هر دم قرین، اولکش کافردن اشدر همین. کسی که با جهل نزدیکی داره، یعنی هر چقدر جاهل باشه به از کافر هم بدتره. زیره علمی قلوب اختیار. اینجا زیره ره علمی ادوب، زیره ره علمی قلوب اختیار. اینجا بازم پاک شده، این
کلمه زیرا پاک شده. زیر ره علمی قلوب اختیار mümin olan cahlidir eyler ferar. Leyk budur itse aya noktedan. Leyk budur itse aya noktedan. Cehli durar zeyb و محاسن همان. Oldu cahan ayine aksdar, aksinədir hab gözünün, aksinədir hab görənən karbar. Arif olan bakmaz ol ayineye. Pis olur adet diriniye. Peyrov olur. Arif olan bakmaz ol ayineye. Peyrov olur عادت دیرینه. نگاه کن، عادت دیرینه ترک‌ها علم طلبی بوده. حالا اینجا جهل داره یواش‌یواش پا باز میکنه و این عالم بزرگ داره به شعر میگه چیکار باید کرد. یعنی که چند فرقه اهل صفا ندی ایسا عامل olur دائما. یعنی که چند فرقه اهل صفا ندیسه عامل olur دائما. ندیسه یعنی نه ادیسه، یعنی هر چی کاری کرد دائما باید عالم بشه، یعنی هر کاری بکنه که عامل علم بشه. استرسن حسن عمل صبح و شام. پیشکی علم etmeye qıl ehtimam. پیشنی استرسن حسن عمل صبح و شام. پیشنی علم etmeye qıl ehtimam. علم دورر خازن گنج عمل اینجا باز دوباره آرزو. الف میم. پای فرازنده حسن عمل. عزت dünyaya budur. واسطه دولت عقبای odur. رابطه قاعده علم و عمل روز و شب باعث olur ترک معاصیه حب اینجا به همیشه. فکر کنم کلمه همیشه هم از اینجا، از کلمه حب که امروز هم در ترک استانبول به کار می‌برن. حب الان یه حب این همونه. خب اینجا این دو شعر که حدوداً 6-7 صفحه بود تمام شد. من برم صفحه آخر هم یه ذره کوچیک بکنیم ببینیم یه موضوعی که داره میاد. ذم طالب جاه. حالا میاد در مورد اونایی که جاه طلبن این رو در موردش یه مطلب ذم من طعن اهل الصلاح. اون کسی که اهل صلاح رو طعن میکنه، نفرین میکنه، اذیت میکنه، در مورد اونها یه شعر میگه. بعد مطلب تفکر مبدأ انسان، یه چیزی در رابطه با اینکه مبدأ انسان چی هست و کجا بود. به نظرم بهتره اینو بخونیم. علم دورر قاعده معتبر کاندان olur اهل صفا بهره بر. غیرینه گونیله تفکر همین. غیرینه گواییله تفکر همین. kimsenin lütfi etsi cihan aferin. Kimsenin lütfi etsi cihan aferin. Kim ademden çıkarıp mahsal. اینجا کتم نوشته. Kim ademden çıkarıp mahsal eylede azari گمو کمال. گمو بر کمال. گمو همو. گمو بر کمال eyledi gahriyle şuru kur kar. eyledi gahriyle kur kar dahi anın gibi hezaran zarar. Lütfi sana rehber olup gıybiden eyledi azade gumu eybiden.
baştan onun şükrün edip adub evvela haşre deken eylemez sin ada haşre deken eylemez sen ada neylersen eyle aya nokştidan nimetine eyleme küfran hemen berraqi ilme kılıp iktida eyde kür ispat ede gör ispat vücud Xuda neçiye dek böyle geçe rüzgar aklını cem eyle olup huşyar vakti durur eylersen صبح شام وقت durur eylersen صبح شام ذاتini فهم eylemeye احتمام حالا خودتو درک بکن برای من عرف نفسه فقط عرف ربه رو داره میگه وقت durur eylersen صبح شام ذاتini فهم eylemeye احتمام باده fikrine edip sefer badiye fikrete edip sefer meş'ale ilmi eden rahber gör ki sana cismi kabudun nedir gör ki senin cismi kabudun nedir باعث ایجاد vücudun nedir mesken olup sane cihan kühen ne oldu sebep gelmege dünyaya sen ne oldu sebep gelmene dünyaya sen gelmiş idin alem irfan için معرفت خالق منان için şam و سحر صرف edip اوقاتini ta bilesen himmet edip zatini eyleyip mayi ömrün talep اول مقامın حرم و من عرف arsa-i irfana gezip güzel eyleyip arsa-i irfana güzel eyleyip cümle-i eşyaya nazar eyleyip eylemeyip hiç برنده قرار eylemeyip hiç eylemeyip hiç birinde قرار نگاه کنید این فارسی چقدر مزاحمه eylemeyip hiç birinde قرار her birisinden alesen اعتبار خانگه dilde olup معتکف پرده اوهامی قلوب منکشف ایره مزاق دل و جانه همان ایره رسیدن دوباره ارمک ایره مزاق دل و جانه همین میوه جان بخش نهال یقین عقل قلوب سالک راه خدا ادسن اثبات وجود خدا. حالا ببینم الان چند دقیقه است داریم میخونیم 1 ساعت 15 دقیقه بریم صفحه آخر رو بخونیم صفحه های آخر یا همینطور ببینیم اشعار دیگری اگر دیدیم موضوعش تحدیث ناظم نعمت الله تعالی علیه و مدح کتابه. اوکی اینجا در مورد یکی داره صحبت میکنه بذار ببینیم آتش علمی لدل ورن صفا آتش علمی لدل ورن صفا ور صفا تا که یعنی خار و خس و ماسوا یعنی غیر از خدا ای ازلی مظهر لطف خدا غرقی دریای سخا و عطا مرحمتون کامل دب ذوالجلال قلبی سنی مظهر علم و کمال جمله نفس علم جمله نفس علم قلوب دل هوس جمله نفس علم قلوب دل هوس علمیدن آزاده دگل bir nefes علم حواسın diline dam edip kendüye naya mulğa kam edip علم حواسın diline dam edip kendüye nakamlığı kam edip ta
تا ابدی بülmese vəslətdə kam, qüssədən əl çəkməz olur bir davam, berdavam. تا ابدی bülmese vəslətdə kam, ta ابدی bülmese vəslətdə kam, qüssədən əl çəkməz olur bir davam. Elmin etmez güzeran bir demi. Elmsiz etmez güzeran bir demi, bir əcəb anləncə edinmiş qəmi. Bir əcəb aklınca edilmiş qəmi. Elmi xiyalatını fikr etmədə, dərd məqalatını zikr etmədə, göklünə bir zərrə kəsil gəlməyən, rişte-i nəzminə xilal gəlməyən, elmi bəyaninə qərib qoyub xarını, elmi bəyaninə qoyub xarını, aləmə faş etmədə əsrarını, vəsf məhəbbətdə ki olub qəvi, mədhəd elm içrə yazar məsnəvi. Gah qəsaiddə olub nəğmə sənc xan, məhəbbətdə qazər بیخ گنج. گاه رباعیده سخنساز olub, علم ilə tuti خوش آواز olub, tuti خوش آواز olub. یعنی neçə səmt ilə ol dilxiraş, faydə elmi qılır xəlqə faş. Az bəha ilə bulur çox cavab. Az bəha ilə, baha türkçədə به معنی قیمت، ارزش. Az bəha ilə bahası necədir? Az bəha ilə bulur çox cavab. Səmt mühəbbətdə yazarım kitab. Neçə kitab ayət kübrای elm, ayini nur mücəllای elm. Lafzləri nalə gibi suznak, sinə damən gibi, sinə damən gibi mənası pak. Sinə, حالا من اینجا باید به sinəsi damən kimi اینجوری نمیشه و sinə damən gibi mənası pak. Səfhələri aynədən saftər şahid məzmun olur cilvəgər. Eylə xudaya budur bu در پاکمی. ایل خدایا بو در پاکمی، بو جوهر رشته ادراکمی، مخزن کانون کرمنده خفی. مخزن کانون کرمنده خفی. چشم حسدیندن چشم حسدیندن اد مختفی. دیده cühal anı görməsin, cahil olan anə alam görməsin. Əhlül fən cahilə bir niştər et. Əhlül fən cahilə bir niştər et. Rəy çəkər gözlərinə xəncər et. Sətrləri olsun ana tiğ saf, sinəsi sərsər etsin şikaf. Sinəsini sərbesər etsin şikaf. Elmə dili rəğbət edən arifə, şive-i nəzmini bilən vaqifə, həmdəm dil məhrəm can etdim et mudam. صبح مسا ورد زنان et mudam, ورد زبان et mudam. Məclisinə şəm efruzan ölə, məhfilinə məcmər gərdan ölə. Ey həvəs nəfs گرفتار olan, دولت فانیه طلبکار olan. حالا از اینجا به بعد در مورد کسایی دولت مال و جاه رو میخوان دوباره ریز بکنیم و بگیم که
متن علت عقل، تمثیل اهل دنیا به اهل سفر. اینجا در مورد که اهل دنیا مانند مسافر هستن که از یه شهر به شهر دیگر میرن، از یه جای به یه جای دیگه میرن. مطلب ذکر موت، در مورد مرگ. مطلب در تصوف، اینجا در مورد تصوف. مطلب در طلب علم، حالا دوباره در طلب علم یه مطلب گفتیم. طالب کن علم آیا مدبین، مهنت فقر یا علوسن یرین، فکر معاش یا چکم درد غم، کسب علومی طلب دم به دم. شöyle ki sen ilme kılıp iştigal, çekmeyesen fakr ile renc و ملال. eylemiyüm lütfü خدا در به در، نیچه محلlerden eder در به در. ماحصل ol حضرت پروردگار، او ممدوحون گردن eder استدار. ماحصل واردی bir طالب فضل کمال، سعی علوم eylerdi آزاد، غیر امید eylemiyim mültemis، can erdüb ilme gurur di heves. غیر امید eylemiyim mültemes، can erdüb ilme gurur di heves. ما ki bir her gece ol bir فراغ، هر ما ki bir her gece her çimce ما ki bir her çimce ol پر فراغ. صبح چیکارurdی غم ile چراغ، خواب خوره olmayı بستا قرین، دود چراغیدی غداسی همین. کسب علومیدی آنون عالمی یوغیدی، bir غیری cehetten غمی، لیک غم fikri maaş bir kişinin fəxri üçün dilfigar, kılmışıdır xidmətini ixtiyar. Cahil olup leykə vəli nimeti، cahil olup leykə vəli nimeti، etmişidir ilmə ədavət qəti. Qəti və kəsici. محسنی مرشد دایما مظهر مر عدو لما، مظهر المر عدو لما. علم için ol bende fermanguzar، kılmaz idi sa'yin ana aşikar. Eller bir gizlice iqdam tam، bir yere gezlerdi kitabın mudam. Bir yere gizlerdi kitabın tamam mudam. Cengi giranmaya gibi her zaman zir خاک içre gururdi nahal. Fakr gami geçmiş idi canine، açmaz idi sırrını yaranine. Sabredil و مهنت فقره مدام، eylerdi ilme tamam ihtimam. Bir idi diğer idi haşa ki خدای جهان، olmuş iken herkese روزی رسان. ben talep ilme gurur کن هوس، olmayمی باکه ده فریاد رس بانه. ben talep ilme gurur کن هوس، ben talep ilme gurur کن هوس، olmayemi bane de feryad res. ilme bugün talebin روز و شب، ilme bunun bugüne talebin روز و شب. ne neymiş ilm bugüne؟ ilm bunun
علم yükün talebin روز و شب علم yüküne talebin روز و شب kılmıştır lütfu Xudaya sebep yine varıp bir gün o mühnet meal saklamaya etti kitabın şitab qaidesi üzerine serseri vardı elem çekti gazı bir yeri vardı elem çekti gazı bir yeri tişe örürken yere o nikbah hala örürken yeri mizar hörmek بافتنه حالا داشت تیشه رو که میزد یه تیشه ها رو که میزد پشت سرک انگاش که داره یه چیز رو میبافت چی شد؟ یه نه قاعدسی دیشب ürerken yere o nikbah vurdu elem tişe bir seng saxt akıbeti zor edip ol navcavan سعیل اول تاشی چیگاردی همان تاشی چیگارده بوده edip زار oldu همان bir سر خون آشکار ağzını açıp gördü tolu zerre nab bildi ki hakkıldı ana fatibab bir kişiye aç bir ol haleti bağladı ağzını edip dikkati beste kılıp def'e kerendi eyledi beste kılıp def'i kerend eyledi اینجا kerend demeni چی یا körend demeni چیه واقعا نمیدونم یعنی احتمالا یک خطر یا یک طمع نمیدونم بسته کılıp دفع kerend احتمالا گزندم باشه ها دفع گزند eyledi kendi dehani gibi bend eyledi kendi dehani gibi bend eyledi yani gezen ölmedi fakriyle dahil haraç ta ebedi kaldı anille maaş gör güher ilmi ki idin talep cenci kirennaya bulur mi taab eylemedin zerre kadar temiz devlet-i Qarun'e bulur dest res bunda bulunur bulçak fürseti bunda bulunur bulçak bunda budunlu bulçak fürseti akıbeti görünce olur devleti sen dahi ey arz-ı huşmend sen dahi ey arz-ı huşmend kendini kıl qeyd-i elûm meylbend ta sana ol ilmi verip imtiyaz eyde seni servi gibi serfraz çekmeyesin haşr günü خوف و بیم koymayasın anda azab alim alim ganiye kesip rahmetin alim ganiye kesip rahmetin ganiye اینجا چیه؟ گانه شدن نیست یه چیز دیگه است alim ganiye kesip rahmetin eyle تعلم valiken kudretin taat zühd ile ölüp serbülend eyle seni fazl-ı Xudای بهره‌مند ede seni fazl-ı Xudای بهره‌مند tamam بریم صفحه آخر رو ببینیم به نظر یکی از کتاب‌هایی که راحت خوندم در حقیقت این کتاب این نشون میده که من دارم در زبان ترکی بهتر میشم در خوندن خطا مشکل دارم ولی در اینکه خطهای اینجوری رو بتونم بخونم خیلی بهترم خب رسیدیم به صفحه آخر من این دو سطر صفحه آخر رو بخونم ببینم آیا میتونیم در مورد
نویسنده و تاریخ کتابت یه چیزی در بیاریم. ماه نو که بی ضعیف و رو شدی. ببین اول شعر از اینجا شروع شد. köklün aynesi sağ eyleme ya hak eyleme. Köklün aynesini sağ eyleme. احتمالاً تاق بوده شده ساق. تاق یکی از اینا. تاق eyleme. حالا کلمه رو بخونیم ببینید چه معنی. köklün aynesini hak eyleme. dinle bu qisseyi insaf eyleme. اینجا از اسم منم حرف زدی خیلی جا. böyle nakl eyledi ashab-ı kiram. öyle ارواحine her لحظه سلام. سرور قافله موجودات شاه کونین علیه السلام. مسجد içine otururken tenha geldi birin guta andi dua. geldi birin tuta etti dua. Pir فرتوت idi 100 yaşında. Buğdigare qılı başında. Buğdigare qılı başında. Ağarıb rişi fena bulmuş idi. Nur ile zulmeti mahv olmuş idi. Pirlikinden Ali tuturdu ayan. Titrürdü ayan. Pirlikinden Ali titrürdü ayan. Netekim şaşa'ye şems cihan. İreşib şiddet ile bad fena. Qameti şax etmiş idi. Qameti şaxini etmiş idi دوتا. بنظریدی bu صفات ile ana. Benzeriydi bu sıfat ile ana. Bir galemək türen kuhine bina. Turun birilmək turin kuhine bina. Bir qalmağa ehtimalə اینجوری باشه. Bir qalmağa turun kuhine tur kuhine bina. Zur و şob yüzü melahat etmiş. Cor şu yüzü melahat etmiş. Ana 100 yer da ecel 100 yerden ecel rah etmiş. Ana 100 yerden ecel rah etmiş. Ölecek xəstə gibi her sözü hem. Kücələ aqlı nur idi hər dem. Güclə alınur idi hər dem. به سختی فهمیده میشد alınırdı. Güclə alınırdı hər dem. Şam-ı məş'ət amranmışdı. Perçemi ak. Şam-ı bəş olmuşdu perçemi ak. Kendinden gitmişdi zevq-i mezak. Mah-ı nov kimi zayıf olmuşdu. Fakr و fahiyle nehif olmuşdu. Qulağı şiddet صوت محتاج کر شده بود. باید باسته بلند. قلاغی شدت صوت محتاج درد نه ancak علاج. dedi peygambere ol pir cihan. Ahir ömre eriştim الان.
نه عمل işleye ben dünyada afzal taat ola uqbada bir amel ögret ایا شیخ اجل ای شیخ اجل اینجا هم بالا نوشته اولا جمله عمل میدن افضل دگildi sözünü ol zat şerif dedi var ilm ogi ای پیر زمین. حالا حضرت محمد میگه این پیرمرد 100 ساله میگه که dinledi sözünü ol zat şerif پیغمبر ذات şerif حرف اونو گوش کرد گوش کرد dedi var ilm ogi ey pir zayıf ilmidir افضل طاعت kişiye ilmidir nur hidayet kişiye canda kem ilm خدا اده ظهور canda kim در جانی که canda kim ilm خدا اده ظهور nur olur gözde bu gönlünde surur nur olur gözde bu köklünde surur gördüken cümle onur nur ile görer gördüken cümle onur ile görer alim itire o surur ile yürür rah mirir bu nasihat sözünü kıldı tamam öyle ruhine tehiyyat ve selam ilm nuranidir ilm nurani der can tani غفر الله لمن علمني طالب معرفتی سن عجله کن اگه داره معرفتی عجله کن. حالا اون شعر بالا غفر الله لمن علمنی خدا به کسی که به من آموزش میده رحمت میکنه طالب معرفتی سن تعجیل دخل Artur mağa kıl sayı cemil daha Artur mağa kıl sayı cemil ilm ile kalbini abad eder gör ilm ile kalbini abad eder gör zahmeti şuğl ile mutal ile gör alim olan netekim badr tamam çıgarır sübh çırağını mudam sahibi cehl mürekkep olma bu gazabıyla muazzeb olma bu azabıyla muazzeb olma rahmet ol adem kim mehri misal rahmet ol ademe kim mehri misal böyle ilmiyle cihan içre kemal sanat ilm olan ad olmaz sanat ilm olan ad olmaz illerin nanine muhtaç olmaz illerin باید بخونیم اینه iller میشه با این نوشته نقطه dare ولی میشه iller یعنی دیگران نامردها ellerin nanine muhtaç olmaz ki seden söyle müettel olma sakın ki sakın söyle müettel olma cahil و mühmel و tembel olma ya ilahi beni kamil eyle روز شب علم ile عامل eyle دولت ilme برخوردار et beni منظور ulul absar et gözümü nur gönle nazil kıl gözümü nurinle nazir kıl ömrümü ilminle ahir kıl İzzetin hakkı için ey ma'bud ulemadan beni eyleme معدود آمین نه اسمی نه رسمی کتاب بسیار جالبی بود خیلی خوشحالم که امروز 2 کتاب خیلی خوب خوندم یک کتاب رو نمی‌دونستم به خاطر خطش من باید در خلوت خودم تلاش میکنم این کتاب رو یاد بگیرم این خط رو یاد بگیرم که فکر
کنم این سومین یا چهارمین کتاب بود که تقریبا با اون خط نوشته شده بود و من نتونستم. روز و شبتون بخیر.